قالوا برايد بسلمان ایمان بقدر فایده ایمان بقدره قدر هاوی کن زانن شش حب رکن ایمان هنه باوری بخدا و رسول خدا یک جی ایمان بقدره قدر معناوی که خدا هر تشتید زانه هر قرار دست خدا دا عز وجل اف حکمت هانه و اف ایمان هانه نعمت کی پر مزنه جمع انسان اف ایمان ما بخدا هي لو را دمك ام یقین دکن خدا هر تشتید زانه خدا چه کریا نصیب من چه نکریا نصیب من وی وقت هانه درد و کلو پرسکره که مکیم دبن معنا قدره قالوا بسلمانه تي وظيفه خو بكي كارو خباتا خو بكي داويه چت كفا دستته چت نا كفا دستته تبوي راضي دبي تبيجي ابي كتي دست من ابي نصيب مبو خدي بياكر نصيب من ابي كنك دست من او نصيب من ابو بارا من ابو خدي وجمس عندبو فراد بين زواج